السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ مرچی شمے واسطہ ما آرتا ٹاپ 5 پتی دوچ جو سپر ایزی اور سپر سمپل ایں۔ شما ایزیلی وتی عید ءِ واسطہ دوچائینت کت کنے یا دوت کت بھی کنے اگر شمارا دوچگ کئے۔ نمبر 1 ءِ سرا جو دوچی ہمشی پندول گوست، انوں آستین پیش دارگوں۔ اے باز منا دوست بوت، لیکن انفارچونیٹلی کہ ما دوچگ نزانی اور منی دوچگ ءِ ردے نیا، سو من پش کپتو ایشی چہ، لیکن شما ایشی بالکل مس مکنے۔ سیکنڈ نمبر ءِ سرا جو انوں اسکرین ءِ سرا شو بوگے، انوں ایشی آستین ءَ بچارے، اے باز خوبصورت ایں۔ کانچ ءِ سرا جو اے ڈیزائن کتا باز خوبصورت لگگے، باز یونیک بھی لگگے۔ انچو بھی انوگی عید سک گرم بیتیں، سو مارا لوٹی کہ ما سبکیں گد گورا بکنیں، مئے گد زیادہ ہیوی مہ بنتیں اور کمفرٹیبل بہ بنتیں۔ دیما انگا ما کچھ ڈیزائن شیئر کنی جو باز سمپل آں اور باز یونیک آں، بالکل ڈفرنٹ اسٹائل ءَ چہ دوتکگ آں۔ تو ویڈیو اینڈ تک لازمی بچارے اور اگر شما منی چینل توکا نیو ہے تو منی چینل ءَ سبسکرائب بکنے، لائک اینڈ شیئر بکنے اور منا کمنٹ بکنے، بگوشے شمارا منی ویڈیوز چون لگا۔ جو ڈیزائن انوں اسکرین سرا شو بو، آئی چو کلیئر نیا، لیکن اشی بیک سائیڈ ایشیں، شما اشی را شری سرا چارت کت کنے کہ چو کلیئر ایں۔ تا جگہ بندی کے گوما دوتکا کمو کانچی مانی۔ جو ڈیزائن شو بوگے اے ایرانی ڈیزائنی، پندولانی پشتا اکثر ایرانی مردم قریشی کننت، دامنم بھی قریشی کناں۔ اے وا ڈیزائن ہمیچو واہ واہ بکنے ہمیچو کمیں۔ شما سوچگا بے کہ اشی پشک و شلوار ءِ ڈیزائن چینج چی ایں؟ پشک ءِ کلر ءِ بندی کے سرا شلوار دوتکا اور پشک ءِ بندی کنا شلوار ءِ گدے گونا میچ کتا۔ It sounds a little bit silly, but fashion ایں، کچھ بھی ہو سکتا ہے۔ مرچی واسطہ ہمیچو، باندا ملیں یک نوکی ویڈیو گونا۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔